دوستو، میں محمد عارف، ساݙے یوٹیوب چینل حارث خان ولاگ دے نال فیس بک پیج تے۔ انشاءاللہ امید رکھساں سارے دوست خیر خیریت نال ہوسن۔ اڄ دا جیڑھا ولاگ بہت مزیدار اور زبردست تھیوݨ والا ہے۔ اڄ دا جیڑھا ولاگ میں بارش دے وچ بݨیندا پیا، میں کہ تمام دوستاں سب ݙکھا ݙیاں۔ تاں اے سب میں آپ کوں بریکاں ݙکھانا، گھر دے وچ مختلف لائی پیا، پکوڑے دے نال ݙکھینا تے رزق کیتی وداں۔ بارش دے وچ ٻاہر نکلا وینا تے ویڈیو سٹارٹ کریندا پیا۔ سب ٻاہر چھوٹے چھوٹے ٻال ماحول بݨائے ہوندے ہن، او نال ہی نال تھوڑا تھوڑا ݙکھینا۔ اے سارے ماشاءاللہ دیہات دے ٻال چیک کرو، انہاں دے کم چیک کرو۔ اے ہݨ بارش وچ نکلے ودن، دھاندے ودن۔ فرحان صاحب ہوری دھاندے ودن، ٻئے دھاندے ودن تے ان تے ݙیکھو۔ بارش مزہ کریندی پئی آؤ؟ ہاں۔ کہ نہیں کریندی پئی؟ مزہ کریندی پئی ہے؟ ہاں۔ بارش ٻہوں مزہ ݙیندی پئی تے بارش دے وچ نا میں ویڈیو تے شروعات تے نال ہی نال میرا بھتریجا اڄ وی کوئی محبت ہے میرے نال سݨن تے نال ہی نال ہی تھوڑا اتنا تشریف گھدی آندا ہے۔ تے تھوڑا بارش اڳاں تے ونڄ کے ݙکھیندے وی ہیں مزید وی۔ اے فرحان صاحب ہوراں ودن، اے اذان صاحب ہوراں ودن، اے دھاندے ودن۔ بہت خیر، ویڈیو تاں شروع ودی۔ اڄ میرا کیمرہ مین جیڑھا ہے نا محمد ذیشان نال میرے نال ودا ہے۔ بہت زیادہ پاݨی ہے اڄ۔ اڄ جیڑھی بارش ہے نا، بہت مزیدار لتھی کھڑی ہے تے وی آئی پی لتھی کھڑی ہے۔ اتنا رزق نہیں پوندا ہے، ہے نا؟ ویڈیو دے وچ اتنا رزق نہیں پوندا۔ ساݙے دیہات دے ٻال نا کافی زیادہ انجوائمنٹ کریندے ودن۔ اڄ مزہ آندا پیا ہے کہ نہیں آندا پیا؟ تیرے مزے ہی مزے، اڄ اللہ دے حکم نال ٹھڈی دیہاڑ ہے۔ تابعدار، تابعدار۔ اس بارش دے وچ نعمت اللہ کول ہک شعر سݨدے پئے ہیں، وی آئی پی۔ اے ݙیکھ ٹھڈی موسم دے وچ نا اپݨا او کش۔ میری بارش رزق کیتی ودا، موبائل مینہ دے اُتے نتی ودا۔ میرا موبائل حالانکہ واٹر پروف ہی نہیں۔ واٹر پروف میرا موبائل ہوندا نا، او ٻیا حساب ہوندا۔ اے میرے خیال ٻال آپس بھڑے تاں نہیں کھڑے؟ ہیں؟ نہیں بھڑے کھڑے تے بھڑے کھڑے وے۔ پاݨی کوݨ سٹیندا ہے؟ نہ سٹ فدا۔ پاݨی ماݨی نہ سٹ۔ تاں اڄ بارش اتنا بہت زیادہ مزہ آندا پئے تے اساں تھوڑا ویندے پئے بن والی طرف، ساکوں ونڄ کے اتھاں تھوڑا جتنا ویو ݙکھیندے ہیں تے اتھاں وی آئی پی موسم ہے تے وی آئی پی نظارہ ہے۔ کافی دناں توں بعد نا میرے خیال ہے اڄ نا ساݙو بارش لاندی پئی تے ایچ ڈی موسم بڑا تے ملک منظور دا پتر ودا جیڑھے ایندے پیو جوانی دے وچ کیش مارا ہے۔ چیتے کوں مارا۔ چیتے کوں مارا تے انشاءاللہ چیتے والا پیڑھی تھوک سݨے۔ دا ویو چیک کرو، ماشاءاللہ۔ تے نالے دا ماحول تے بدخانہ دا ماحول تے۔ اے بدخانہ کوں ݙکھیساں سپیشل ونڄ کے توڑ اپݨے فائنل اللہ دے حکم نال۔ اے ساݙے دیہات دا نالا جیڑھا ہے نا تقریباً ہے۔ ایندا پاݨی چیک کرو، پورے شہر دا پاݨی اتھاں ہی آندا ہے۔ بدخانہ دا ماحول ݙکھانا ہے تہاکوں ونڄ کے، ان تے ݙیکھو۔ کیمرے کوں 12 تاں لڳ ڳئی ہے۔ وی آئی پی نظارہ ݙکھیندے، ماحول ݙکھیندے، ان تے ݙیکھو، بدخاں آئیاں ودیاں ہن۔ ساݙے علاقے دے لوک ہی ٻاہر اس ٹائم نا انجوائمنٹ کرن، انجوائمنٹ۔ میں اُتے لڳا، میں ݙساوے تے محمد فاروق حالے تے بہت کیمرے برتے ݙسا کرن والا۔ ماشاءاللہ، ساݙے دیہات دے ٻالاں دیاں رونقاں چیک کرو، ان تے ݙیکھو، بارش لاوݨ دی ڈھل پوندی ہے۔ چلا دو، اے دے خوش تھیندے نا دیہات دے ٻال، ماشاءاللہ، کنوں ودے وے۔ ان تے ݙیکھو، ویو چیک کرو، ان تے ݙیکھو اے۔ آؤ چا بھیڑے۔ کجھ وی نہیں ہوندا، کجھ سݨا ݙیو، وی آئی پی شعر سݨا ݙیو، ایویں نظارہ ہی کدیاں۔ نکا ݙیڑا۔ ہیں؟ پالے توں ساہ نکلدے، مسے مسے دا بارش لڳدی تے پالے توں ساہ کیویں نکلدے؟ آؤ۔ بارش اللہ پاک دی۔ تھوڑیاں نہ گھت۔ رکدا مکدا نہیں، ماشاءاللہ۔ بارش ہی شروع ہے تے ساݙے دیہات دے ٻال نہر تے دھاوݨ تے شروع ہے۔ بھیݨ دے کچھوے لاݨ والے سارے۔ ہاں جی، چیک کرو۔ میرے دا ویو آندا پیا۔ ماشاءاللہ۔ اے نہ پونا کوئی۔ اے بݨدی کھڑی ہے۔ ویڈیو بݨدی کھڑی۔ خیر، خیر، آواں نہ میں کٹ گھنساں۔ اڄ موسم شاکر چس دا ہے، دل آہدا یار کوں مل آواں۔ تے اپݨے فیناں دی نظر بھی۔ محمد خلیل اڄ مل ڳیا ہے۔ جترا تھو شعر سݨوا ݙے بھائی۔ ساوے کھوداݨے، غلطی تاں ہو پئی ہے، توں ہی آپ چا ڄاݨے۔ کیا بات ہے۔ لال رومال ہووے، رقیب رقیب ہوندا ہے، بھاویں نکا جیہاں ٻال ہووے۔ کیا بات ہے، لال رومال ہووے، اسے نوں تاں عید آہدن جیڑھی سڄݨاں دے نال ہووے۔ کیا بات ہے، موسم وی چیک کرو تے اڄ تک مزیدار شعر وی چار سݨیندے پئے ہیں۔